دا مقبوض بلوچستانی اینو ہفتنا دے 29 جولائی سال 2023 بلوچستان ٹوڈے اینو نا علاقائی احوالات تو نما میزبان الیاس بلوچ حاضری مشکیان اسے خاندان نا 25 چنا او زالو دیرنا گواچی مسنو وقت اس کے پشین وقت اس کی پشین اٹی اسے چھناس او پنجگورتی ہم اسے ٹرس خاص بلوچستان نا جتا جتا علاقہ کا تان حفصد بندگے ریسکیو کرینون بلوچستان اٹی فیلڈ ایمرجنسی نافذے گوادران فورسز آتا دیتیان ارا طالب علم جبری لاپتہ کننگا کیل کورٹی سنے پر جلوٹی اسی فوجی اسی موتنا گواچی کرین بی ایل ایف تربر چاغی زہری قلعہ سیف اللہ لورا لائی فائرنگ نا جتا جتا واقعہ تیٹی او حادثہ تیٹی اسی زال بول تو نوار پنچ مندگ موتنا گواچی ما سرا چھنا ٹھپی مسور مچھٹی ایف سی نا سپاہی سینے خلقنے واہم پک متنے کے تینے تینٹ خلقنے یا ادے خلقنور تربت اٹی زہری و دوائی کننگان اسی بندگس بے ہوش ماس ضلع وارانہ تحصیل مشق یونین کونسل نوک جو شادیں زیٹی بشامنا طوفانیاں پھرنا سببان پارک جھلٹی ہار بس کھرانا سببان سکھاؤ اتنا 25 بندگ لاپتہ مسور واہم گڈی کو اطلاع اس کا اوتا ہچو ڈس صفق ہندی مخلوق نا ردٹ ہنو کا دے سی بجگا دا جھلٹی ہار بس کے بندگا کلاپتہ مسو راتی ٹی چھنا زال بول او نری نا وار اریر باہم ارادے گزرنگ نا باوجود ہندی انتظامیہ داتا پٹ پول کننگ کے ہچو کم کننگ افق پشینہ علاقہ برو شرٹی اسی چھناس جھلنا گواچی مس او ہندن پنجگور خدا بادان نیوان ڈے منا حدا جان سے لوکا غنی پنیا چھنا ہم اوتنا گواچی مس سنے پھرنا کنٹرول روم منا ردٹ پشین بونستان قلعہ سیف اللہ لورا لائٹی سیلاب لس آبادی تیٹی اترینگانے وقت اس کے جتا جتا ضلع گاتان دا وقت اس کا دان گیشتیر بندگاتے کشانور اندن ہرنائی زیارت بارکان پنجگور آواران واشو کھاران بولان قلعہ سیف اللہ ٹی فیلڈ ایمرجنسی نافذ کننگانے این گوادر ٹی ہنو کا دے پاکستانہ فورسز آک ارا طالب علم فاروق محمد جانا مار سکنا نیا آباد گوادر او جبار اسلم نا مارے دزگیر کننگان گوڈ لاپتہ کریر ہندی مخلوق نا ردٹ او تے ہمو وقت لاپتہ کریر کہ پاکستان نا وزیر اعظم گوادر نا دورگا بسوسور بلوچستان لبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجاتے نا بیان ٹی پارے نور کے سرما چاراک 27 جولائی نا ننکان پنجگور کیل کورنا علاقہ سری گڈگی ٹی واٹر سپلائی نا حدا اڈ فوجنا چوکیا سنے پر جلو کریر کہ ہراٹی اسے سپاہی اس موتنا گواچی مس ہرانہ ذمہ واری او کھر فر تربت ڈنوک سوراب جھلٹی اسی بندگا سینا جوندو تمانے پارک دادے جمال جہانگیر نامار سکنے یو بنا پنٹ چائے سنور لس مخلوق نا ردڑ دا ورنائے چار شمبے نا دے کے سلاح بندک اوگا کریر اوکان گڈ او لاپتہ سرک داسا اوتا جوندو تمانے مچھ ڈیر بکٹی سویان تعلق تے خوکا ایف سی نا سپاہی ندیم بکٹی پارک تینے خلقنے واہم تفتیش بر جائے کہ او دے خلقنور یا او تینے تینٹ خلقنے ضلع چاگی ٹی ارانا نا چاکی نا سببان بلانوش نا ارازیلی شاختی فیرنگ نا سببا اسے زال بولس موتنا گواچی وقت اس کی را چھنا ٹھپی مسور قلعہ سیف اللہ ابلی کو پھاٹکنا حدا ناچائنگو کا بندگا فائرنگ کرس موٹر سائیکل سوار سے موتنا گواچی کریر او ارٹمی کو ٹھپی کریر نرار این خوزار تحصیل زہری ٹی ثناء اللہ محبت خان پنیو بندگا سے موتنا گواچی کرینور تربت شہر ٹی ہندی میڈیکل اسٹور نامونگا ناچائنگو کا بندگا فائرنگ کرس پنجاب نہ رہنگو کا غلام یاسین پنیا بندگے ٹھپی کریر او نرار لورا لائٹی ہنوکا دے ڈیرا روڈا
शबु जैना हद्दा मजदा ट्रक उ मोटरसाइकिलस डुक लगार के हराटी मोटरसाइकिला सवार इरा बंदक खसकोर तुर्बतडी शाहजेब खालिद सिकना अफसर पिनियो बंदगस पारक उराना ना चाकीना सबमा जहरी दवाई कुंगोने ओ बेहोश मसुने के ओ दे अस्पताल आर सेफेनोर